ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر. السلام عليكم يا أطفال. اليوم سنتعلم حرفا جديدا وهو حرف الباء. باء باء با با بو بو بي بي با با بو بو بي بي با بو بي با بو بي با بو بي با بو بي با با بو بو بي بي با با بو بو بي بي بطة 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 بوم بوم بطريق بطريق. مع السلامة يا أطفال.